لداغ اسپرس چینل انتنگا ما رسول بدنگا محمد موسا بسیج روحانیون امام خمینی میں ملٹر سگرلی کا درنگ دار القرآن شسل بھی کمی تھی گئے نوک پشون اس درنگ کرگلی بازار لپروٹس ریلی کی ملک کیوں نتن فسنا فلسطین غازی آنک چامچک ظلم و ستم و بربریت در دولین یتنا کوان یک جہتی ستن میں مینگنا گا چاہی امبو یت زر بھی مینگنا دینا نسخلا اسرائیل دین کنڈمنیشن بینتین مزمت بینتین دیچو غاز ظلم و ستم و بربریت بے گناہ یعنی مسلوم نکا دیچو ظلم و ستم سے کمی تھی گئے نوک بم بلاز بسے ہاسپیٹل در ڈیمیج سونس دوکاری ہوں سے ہوتا انتا ویجویل اسرائیل کا تھون ہوتا چاند دو نظم سے درنگ بسیج روحانیون اگرالی کا درنگ پروٹس ریلی کرگلی بزار ہیں بھی انتن گاوے نو کمی تھی گئے نو شس سل بھی افشون اس دیان کھالین انتا سبا فیس پر ریپورٹ چلے چکے تھے انتل تین جک شیک لداغ ایکس گناہوں کا قتل عام بند کرو بند کرو اسرائیل خدا پاک خدا پاک اسرائیل خدا پاک خدا پاک امریکہ خدا پاک خدا پاک امریکہ خدا پاک خدا پاک تکبیر اعوذ باللہ من الشیطان الرجیم قال مولانا امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ الصلاۃ والسلام کونا للظالم خصما ولی المظلوم عونا ماتی اسلامی انوک سقبت تسلس کو ظالم نے نمبو ہمیشہ غم غصے دکچا اور مظلوم نے نمبو ہمیشہ یہ سارے دل سوزی دکچسپن ینتنگا مار تاسپر دو تین ہفتے سے غزہ انوک اسرائیل اس دی حساب چک حملہ بنو تنگ خاص ستن دے نو قتی چھونچے پھونی مسلمانی محسوم ہونے کا دی چھ ظلم نے تنگ دی فرز درنگ امام خمینی مرل چھز بسی جو روحانی تہر دل بیت پی دال قرآنی پھون گاؤں ماس دکا فلسطینی مظلوم می گوت کنن نسبا اللہ اظہار دی سوزی و ہمدردی بھی نہ جلوس کن سن اور تاکہ دنیا دل دیور تخصپتا ماں کہ کرگلی سرزمین پہ گنا انسانیت سوز آواز شک
غزان شهيد شنبي صوت معصوم كنا نسبة له تمدي بلند بفيه.